6 7 انت موجود هنا. سوي نوم. سوي نوم الساعة 7 قوم. طار ما في بعيد، هذا قريب قريب. عشان انا بيجر هذا سواق من الرياض يجي هنا بدري، يعني بعد مغرب، بعد صلاة. قال الساعة كم المطار؟ قال الساعة 2:30 فوق. ان شاء الله. انا تعبان خلاص، تعبان كل يوم كل يوم. عشان نروح الرياض روتنهان صح؟ كل يوم انا وامير ما في مشكلة حبيبي. ممكن امير انت تجيب 10. ما بيجيب. كيف؟ ما بيجيب. والله؟ ولا 10 سمسم نفر كل لا لازم تجيب. كل سمسم نفر كل مرة كذا، كل مرة أنا سمسم نفر 200 ريال. امير باش بس. امير خالد امير سلطان ما في. الا امير سلطان.